اللہ پاکیں بخشندہ مہربانی نام۔ واجہ القصہ۔ واجہ بی روچے روزگارے بی بادشاہ، بادشاہ اللہ تعالی وتیں سرزمینی پادشاہی واجہ۔ بادشاہ ملک ہستہ یا بازارے یا منطقہ یا علاقہ یا مردے ہستہ بہ نام احمدک وش قصہ۔ احمدک، احمد۔ دو برات تاں، یکے نام احمد ء، یکے نام محمد ء۔ احمد و محمد۔ احمد ٹگی ء۔ محمد بیچارہ سادہ ای ء منی وڑیں ہو۔ شپا شامی نیست، چمپل تاگ تاتا۔ او۔ منی کلاگ زو، محمد منی طنز کو کلاگ زو۔ تی چمپل تاگ تایا۔ کہ احمد را دروگ بندی چہ پادشاہ زر گری۔ تو ہر جا روئے کاراں ترا کس نزیری۔ او کہ کار بکنے، پہ کاراں تر نزیرا۔ احمد بیکار انچو تری لنٹ لنٹ۔ چہ درستاں سیڑتریں و ٹانٹتریں ہم۔ تو تمام برو دروگ بند پادشاہ کرا زر داں۔ شما جنین من دروگ بندگ نزانوں، جندا میگا تو دار سر جن سر گیجے۔ گوشی نا وے۔ تے احمد چہ تئی براتیں، چطور دروگ بندی زر دیاں؟ تو دروگ بندگ نزانے۔ جنین بابا، آ بلدینے ما، سادہ اوں ما، بلدینے نہ۔ گوشی نا، اگہ مرچ تو نروئے، دروگ نبستے، تران لوگا راہ نے، ہر جا رئے برو۔ آ تو آ چے، برو، برو ڈنا بپس، تئی جاگہ دانے گڑا۔ مرد بیچارہ واجہ مجبور بیت و رو پادشاہ کرا دروگ بند و زر گروں۔ دروگ بندگ و نزان۔ مردم چیزے نزان نبی، نہ ہر چیز راہ لوٹی، تدبیر لوٹی، طریقہ لوٹی۔ یکے دروگ بندی، دروگ پہ طریقہ پہ وڑ سرا گوشی، پہ طرزی گوشی۔ راہ اودا پادشاہ دیوان گوشی، پادشاہ سلامت، پادشاہ سلامت۔ مرچی من دیتا بالا آسمان یک کچکے ولونزگا بیت، گوشی، بگرتی۔ چد مستریں دروگ؟ ہاں؟ کچک کدی آزمان ولونزی؟ راشی؟ ہاں؟ کچک ما و نشکتا کہ آزمان براش کچک زمین چی؟ زمین سرا؟ کچکا بال و پر نے کہ برو آسمان براشی۔ بگرتی واجہ گپت محمد کو زندانا۔ احمد کہ حال دنی جنین بیچارہ لرزگ ء، ہمنی مرد ء گپتن، ہمیں چنڈے نگانا چی رکھے نگ بو۔ او بریانی تی دل لوٹی او۔ احمد اگ محمد اگ تا زندان۔ احمد کہ حال دا گوش۔ ترا کئے گوشت شی را دے پہ دروگ بندگا، اے و ہچ نزان شما ہم۔ اے بلی ہمدے لوگا من جاگہ و جانشین ہیں بس۔ کار نے، کار ما وت کنوں، زر ما وت کنوں، شما کار نے، آیا کار ما پرمائی۔ آ نزانن طور طریقے شما پرچی آ بیچارگ رہ دے۔ آ ٹگی کاربار نزان۔ نی چارتی براتاں اعدام کنن، بہتر بے برات بوں۔ میدانی زورتن دیم پہ پادشاہ، سلام علیکم، وعلیکم السلام، ٹش پش واجہ۔ ہاں واجہ احمد وش قصہ۔ بیا بنند پادشاہ، پادشاہ پجار پاد ات پائی واسطہ۔ احمد وش قصہ ات کہ قصہ بلدا، گپ بلدا، خبر بلدا۔ ات پادشاہ کرنش۔ احمد بیا قصہ بجن، شی پادشاہ سلامت، تو نی برات گپتا زندان کتا۔ شی کجا تی برات؟ من تی برات ما۔ کجا تی برات گپتا؟ شی پلانی ادا اتکا بیتا تو گپتا زندان کتا۔ یہ دروگ دوشی گڑا چوشیں دروگ دمبداریں کانٹیں دروگ تی برات بندی۔ حکمی و اعدام۔ شی واجہ اشی سرپد نہ شری سرا۔ خبر من ترا سرپد کنوں۔ چتو؟ گوشی، بلے یہ شکاری، شکاری و زانے نہ، شکاری سیمرغ کہ مردم چست کنن۔ کچک، کچکے چک آئی واسطہ شک واسطہ بلکہ شکاری پسے شنکی آئی دیتا بیتا نکنے کچکے تازہ چوکی بہ دنیا آرتا بیتا تازہ وت منا گلڑ در کنگا بیتا، شکاری شدا جتا بیتا، شوش زنو۔ شنکے آہو چوکے باریں ترپگا بیتا۔ آئی چہ آسمان پنج جتا، وقت پنج دا گلڑی چست کتا بورتا، گلڑ نی زمین سرا رو آسمانا۔ نہ ولونزی چے بکن تو گوشے۔ نی آ کچکا ولونزتا، آئی گوشتا زنو کچکے نہ چارتی کہ گلڑے بیتا۔ گوشی او اے وڑا بیت کن، اے راہی ہا او۔ آ شکاری چست بکن، چست کتی کن۔ یا سیمرگ برتی کن، سیمرگ مردم چست کن، کجا برسی بچی؟ اے ہمینچو زور مانے۔ شو اے راہی ہا۔ آئی ءَ طرز نزانتہ، اشی ندیتگی، چی ندیتہ، اشی داستان من دیتہ، آئی ءَ و ندیتہ۔ آئی ءَ فقط کچک ءِ راشگانی آواز اشکتہ بس۔ اشی ءَ ہمے وڑ خبر بی۔ پولیس ہم اشی برے ویلی کنے۔ نی واجہ گپت آرت راہ نی سمجھینتے، با تو کہ دروگ نزانے، پرچہ دروگ بندے؟ جنین منا، تئی جنین لٹ لوٹی، بڈی و ہارشتاں۔ من ترا ورشا تو لوگا برند، کار تو مکن۔ تو ہمدا برند، ترا کار نہیں۔ من فقط این مردمان وت چے کنوں۔ کار کہ من ترا گوشاں پکا آ کارا بکن، جنینانی ہبرا مگے۔ شر۔ واجہ نی احمد کو نشتگ احمد کو وش قصہ لوگا وامدارا۔ ہاں۔ توبہ ہو، اے دیگر روچا زانتی قرار داتگ لاتے وامداری وتی نا۔ وامداری قرار داتگ اتانی، باندا روچ وتی برات سمجھنت، بریں ڈگارانی سرا، ڈگاریاں وتی نہ، مردمانی گا۔ او ہمسایگانی بان کئی ڈگار تا ہمودا واجہ جوت کے گوک کرائے سرا پچ گئے، ڈگارانی سرا لگتا ننگار دئے گا۔ ننگار دئے گا چا دیما واجہ۔ بلے پیسرا چک جنین گوشتگ تاں صوبا زورا سبار گڈ کنے۔ سئے نفر ورگا گیشیں ہور کنے۔ صوب سرا چک جنین گوشتگ تاں۔ سئے نفر ورگاں ہور کنے، جاگہ گندل مندل سرجا مرجا آمادہ کنے ہو کہ میں مہمان کایاں۔ جنین گوشت، ارے زیر حکم واجہ آمادہ کتاں۔ آمادہ کو، آمادہ کتاں، صوب سرا گوشتگ تاں تھی۔ شتاں واجہ ڈگاراں وتی مانا زمیناں، آ نشتگا درچک سایگا و محمد گوکی گون تاں ننگار دئیگن زمیناں۔ ننگار دئیگ زیون واجہ آ سئیں برات تاں، سئے برات تاں، او دو برات تاں، یا تریزت کے ناکوزت کے ہمشانی ہمراہ۔ نی اوشی اے رندرے مرچی احمد کو من گروں، احمد کو نیلوں کہ زر مارا نداں۔ ہر برے مارا ٹگی نی، ہر برے مارا ٹگی نی۔ نو۔ واجہ آتکاں، دیتے آو احمد کو نشتہ واجہ درچکے بنا۔ او برات گوکا آتکا، احمد مئے زر رام بدے۔ شما زر ما آمادہ کتگاں۔ من شما دیریں منتظر اوں، زر شما آمادہ ایں، مشکلے و نہیں۔ شما بنندے کمکے گڑ رہیں۔ گوشی نہ مارا اشتاپ ایں، اشتاپ ایں، مشکلے نہیں۔ یہ کمکے صبر کریں، لوگا بلی ورگے پہ شما اڈ کناں۔ تو وعدہ لوگا تو ورگ اڈ کناں۔ گوشی بھائی، منا قاصد و گوں۔ واجہ کپودری دو دانہ بزاں کپودر ہم رنگیں۔ یکے ہمودا لوگا انتی، لوگا کپس توکیں، یکے ہمدا گون انتی۔ کپودری گے کپسی پچ کو، اولا کپس توکا، کپودری گے دستا داشت و کپودر گوشا لگے ہبرا۔ شو برو گندے سئے نفر براتاں مہمان منی اتکگاں۔ چوک جنین ہم گو ورگ اڈ کناں، سئے نفر خوراک ہور کناں۔ او بگو پتگواں پچ کنے، سرجاں ایر کنے، مہمان کایاں آمادہ بواں۔ کپودری ویل کو واجہ بالا۔ اے کپودر شو وتی راہا۔ کپودر کجا؟ بلے نی ہمشی ہم رنگی ہمودا لوگا ہا۔ اے واجہ ادا چی، اے چتو احمد کا کپودری گے ویل کو تو گوشی ہبر کو مئے دیما گپ کو، گپ ما اشکتا۔ بلے رہیں لوگا چاریں باریں ورگ اڈ کتا نا۔ رپتن لوگا چٹ ورگ آمادہ ایں، باقاعدہ واجہ پتو ہم پچاں سرجاں ایرا۔ واہ، واہ، اڑے احمد، چونے کپودر، جادوگریں کپودرے وا۔ ڈگار سرا چہ ویل کن رو، اودش کو ورگ اڈ کنے، ورگ اڈ کتا تیار۔ سبارگے وارتے ہو۔ نی اوشی، جنین اوشی ہما زراں بیارے شاں احمد، ما ای واجہانی واسطہ ایر کتگاں۔ اوشی نہ، نہ احمد، ما زر نہ لوٹیں۔ چے لوٹے شما؟ اوشی ما ہمیں کپوتا دیگہ لوٹیں۔ گوشی، با باندا شما روئے کارے اشتباہ کنے، پد لڈی تی منی گردنا۔ کہ کپوت تی شر نبیتا، آ رندا من شمارا داتا چیزے، اے شر نبیتا، آ چو بیتا۔ کاراں شما خراب کنے، لڈن تی منی گردنا۔ پدا انچو ضرر دگہ منا دئی۔ گوشی، نہ، نہ، اے رندا ما نگوشیں۔ گوشی، بچاریں مردان رندا اے کپوت قیمت و شما دی، شما چمان دیما آزماش کو۔ شما دیتا ہو۔ شی بچارے کپودر رندا دگہ گپ بکنے، دگہ طریقے گوشے۔ کپودر چی کنے، شما طریقہ کپودر بلد نے، شانی طریقہ کار لوٹاں۔ گوشی نہ، ما درو بلد ہیں، زانیں۔ کپودر واجہ ہما زر کہ احمد کا پر تاں آ زر دگہ دو برابری دگہ انگا گپتاں۔ ٹکرے زمین است، زمین وتی باکتاں زر داتاں احمد کا۔ بیا نی احمد کو شری کن، آ شتاں بچارگاں وتی لوگا۔ نی آ گوشی من اولا بال دوں، آ گوشی نہ من بال دوں۔ گوشی بریں ڈگارانی سرا۔ رفتن ڈگارانی سرا، واجہ کپوت بال دا۔ بال دات، وتی من گوشا ہبر کو سبارگ اڈ کنے ما پیداگیں۔ یک ساعتے دو ساعت ڈگارے گور نیست، ڈگارے باگ کتگ تاں۔ درچکانی بنا نشتاں، سبارگ ٹیم کو رپتاں اودا۔ دست چہ پادا دراجتر۔ ورگ کجیں جنیناں کد وت ورگ اڈ کت، اشانی واسطہ ورگ اڈ کناں۔ رپتاں، ہاں جنیناں، شما سبارگ اڈ کتا، ما شما مہمان گوراں ورگ اڈ کنے۔ کیا مارا گوشت ما ورگ اڈ بکنے؟ مارا کسان گوشت، اچھا ما کپوت دیم داتا، کجا کپوت؟ یا حتما احمد کو شما رد داتا نا؟ او، یا احمد کو ٹگی، او، کپوت ہے۔ کپوت جنگلی کدی کاں کو مردم خبر کنن؟ شما شریں سر نہ۔ او۔ نا، اوشی اے وڑ نبیتا، گڑا اے برے نی احمد کپ کشن دوتا، ما رد داتا۔ من زمینیاں بورتاں، پیسرگیں زریاں وارتاں۔ پدا پہ احمد نیزان رد کپتگن، پدا کایم من دوما۔ احمد کو وجہ پیسرا چی آمادہ کتا روتے، پسی گتگی چی کتا، جنین گٹی بستا، ہونی مان کتا۔ ہونی مان کتا، آمادہ کتا جنینا۔ جنینا ٹگ، جنینی سوج داتا۔ بیچارہ چانگو کئے چہ ما احمد کا گرینی، احمد و جنین اوشی من ترا واپینو۔ کارچ پشتا من زیرو، ما پکا من روت کہ تی گردن بستا، ہمشیا برون بس۔ کہ خون کمو برچی بگنداں۔ رند ترا کار نے گڑا من و جواب دوں۔ جنین شر۔ واجہ بیل آئی بگر اشی واجہ این کلیپ شما نا گوانڈینے من کلا یک چیچو ایک قصہ درو گوانڈیں قصہ ہے نا، مزنیں قصہ و مارا نی است تا مزنیں، مزنیں ما داتگن کتاب۔ او دے جنگ نبانا، مارا مانا کتا نا کتاب پخش نبیتا، قصہ جنگ نبان قدیمی۔ نی ہمشہ ما گوانڈینا شوازیں پر شما جنگیں۔ نی اللہ شمارا خیرے بداں۔ احمدو واجہ کارچ آمادہ کت۔ ایشی من شما گوش دار دناودی ماہ سگریٹ کشون، دناودی سرگرم بشون، واب مکپے، واب کپتے ساعت 3 سلامت باتے، اللہ مہرے۔